أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام المجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا. في شأن حبيبه، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. محبت نال پڑھو، اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل أصحاب سيدنا ومولانا محمد صاحب الحسن والجمال. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله۔ یارو پڑھو، ذوق پیدا تھی ونڄے۔ الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله۔ قال النبي صلى الله تعالى عليه وسلم: لم أزل أنقل من أصلاب الطاهرين إلى أرحام الطاهرات۔ جݙاں عرش دا ماہی فرش تے آئے، رنگ لایس آن پہاڑیں کوں، سݨیا اوندی کل مخلوق نے ہا، مکار ابلیس دے دھاڑیں کوں۔ میلاد حضور دا بدعت دی کٹ ݙیندے شرک دے پاڑیں۔ اے او مقبول عمل ظفر، جیڑھا ملدے اجر کروڑیں۔ واہ، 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 سبحان اللہ دی رحمت ہوئی۔ اے او مقبول عمل ظفر، جیڑھا ملدے اجر کروڑیں کوں۔ کفر دے ایرے ہلݨ پئے ڳئے تے باغ رتوکے پھلݨ پئے ڳن۔ ہتھ جو ظفر نورانی لڳن، ذات دا چھڑا ٻلݨ پئے ڳن۔ ہتھ جو ظفر نورانی لڳن، میاں رات دا چھڑا۔ نثار تیری چہل پہل پر ہزاروں عیدیں، ربیع الاول۔ سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں۔ آج میلاد النبی ہے، کیا سہانا نور ہے، آ گیا وہ نور والا جس کا سارا نور۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا، نبی اکرم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدس تے کروڑہا درود و سلام دوں بعد نہایت ہی واجب الاحترام و برادران اسلام، معززین علاقہ، مہمانان گرامی، معززین و مخاطبین و حاضرین، بزرگو، دوستو، بھائیو، اڄ دی سوہݨی محفل، عزت تے شان والی، گناہ کوں مٹواوݨ والی محفل۔ میں بے حد مشکور ہاں ساری جماعت دے عظیم الشان سرمایہ اہل سنت، استاد العلماء، درویش اہل سنت، فاضل نوجوان حضرت علامہ مولانا جناب قاری استاد غلام محمد صاحب دامت برکاتہم العالیہ، انہیں دے حکم دے نال فقیر حاضر ہو ڳئے۔ کافی حاضر آپ دے توسط دے نال حاضر تھین۔ سڄے کھٻے علماء موجود ہن۔ عشاقان رسول دا مجمع ہے۔ حضور دے عاشقیں دا مجمع ہووے، ول آکھݨا نہیں پوندا جو توں ٻول۔ ہاں، ہاں، سبحان اللہ۔ بھاویں حضور دا غلام امتی جے جیݙا گناہگار ہووے، بدکار ہووے، سڄݨو اپݨے نبی دا ناں وے ٹھردے۔ سبحان اللہ۔ خوش تھیندے، سبحان اللہ ہی الیندے۔ قاری القراء، زینت القراء، فخر القراء، نجم القراء، جناب قاری محمد قاسم صاحب دامت برکاتہم العالیہ اور نقیب پاکستان، ماشاءاللہ سوہݨی نقابت فرمیندے پئے ہن۔ ہر عاشق نے اپݨے انداز دے وچ حاضری پیش کیتی۔ بالکل ٹائم the گھڑیاں سوئیاں بڑی تیزی نال پیا چلدیاں۔ سبحان اللہ۔ بانیان محفل ہذا جناب عاشق رسول جناب بھائی محمد امام بخش صاحب، جام امام بخش صاحب، اللہ ایکوں طاقت بخشیے، اللہ ایکوں توفیق ݙتی ہے۔ اللہ ہر مسلمان کوں توفیق ݙیوے۔ سڄݨو آمین آکھو۔ اے محفلاں مقدر والیاں، نصیبیں والیاں ہوندین۔ اللہ نے، پچھلے سال وی میری حاضری ہوئی ہے، ہر سال وانگوں بھائی صاحب کوں اللہ نے طاقت بخشی، نبی دا جشن اپݨے گھر دے اندر خوشی منائیے۔ یقیناً علماء کنے سݨدے ہوسو، جتھاں میلاد تھی ونڄے، ولدے سال تک نہ بیماری آندی ہے، نہ رزق اچ کمی آندی ہے، رزق ہی وسیع تھی ویندے۔ اللہ کرم فرما ݙیندے حضور دی امت تے۔ سڄݨو، میری عادت ہے، میں لمبی تمہید کائنی ٻدھیندا، لمبی گفتگو نہ کراں، رب دا قرآن نہ چا پڑھاں۔ سبحان اللہ۔ خوش رکھے میاں۔ واہ واہ۔ جتنا دیر ٻیٹھوں، رب دا قرآن پڑھݨے، نبی دا فرمان پڑھݨے۔ اللہ میکوں صحیح پڑھݨ دی توفیق ݙے، انہیں کوں سݨݨ دی توفیق ݙے۔ اللہ تہاݙے ٻچے قرآن دا قاری بݨا، میری آمین آکھ۔ سڄݨو، میں خطبے دے دوران جیڑھی آیات مبارکہ پڑھیے، اے نواں سپارہ ہے، سورۃ اعراف ہے، نواں رکوع ہے۔ اللہ قرآن دی تلاوت قبول چا فرماوے۔ آمین کہنے ٻیٹھے آہدے۔ رکوع شروع پیا تھیندے، میں خطبے دے دوران تقریر دا عنوان بݨاوݨ واسطے جیڑھی آیات پڑھیے، سݨو، قرآن ہی سݨو، ترجمہ ہی سݨو، ایمان تازہ کرو۔ ہک دفعہ سبحان اللہ سو تو فقیر پڑھسے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان۔ مقدس ذات دے غلامو، اللہ دا قرآن ہے، مٹھا کلام ہے، سوہݨا کلام ہے۔ لوگو، ٻیاں کتاباں پڑھو، بندے دا دماغ ہی تھک ویندے، بندہ ہی تھک ویندے۔ اللہ فرمائے، قل یا ایھا الناس، محبوبا، فرما ݙیو الناس، لوکیں کوں۔ ہک یا ایھا الذین آمنوا، قاری صاحب کوں آہدا ٻیٹھاں، آمنوا آندے، جݙاں ایمان والیاں دا ذکر آوے، اللہ ہیرے تے جواہرات چݨدا ہے۔ یا ایھا الناس، اے اللہ لوکیں کوں فرمائے، او لوگو، انی رسول اللہ، بے شک میں اللہ دا رسول آیاں تہاݙی طرف۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ترجمے دا انداز ݙیکھ ٻیٹھا۔ واہ واہ۔ انی رسول اللہ الیکم۔ وإليكم جميعا۔ میں سب شے دا نبی بݨ کے آیاں، ہر خلق دا نبی بݨ کے آیاں۔ مک ڳیا ترجمہ، راضی ہیں نا؟ سبحان اللہ۔ او چلو، میݙا نبی ہر شے دا نبی ہے۔ لوگو، ہک مسلمانیں دا، انسانیں دا نبی نہیں، جن و انسان، ذرے ذرے دا نبی ہے، پکھی دا وی نبی ہے، او جانور دا وی نبی ہے۔ لوگو، تہاکوں کیا پتہ، جݙاں پکھی کوں وی کوئی غم پیش آ ونڄے، میرے نبی دی دربار چ روندے آوے نا۔ سردارو سݨو، مسجد نبوی، اللہ تیکوں میکوں ݙکھاوے، اللہ ہیں سال ݙکھاوے۔ مسجد نبوی، جلیل القدر صحابی، مفسر قرآن حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ مقدم ذات، ایں حدیث دے راوی ہن، بہت بڑا جلیل القدر صحابی۔ او عبداللہ، جیندے بارے میرے نبی فرمائے، ہک ݙینہہ حضرت عبداللہ پاک کوں میرے نبی الم نشرح والے سینے نال، ایویں چھاتی نال لا تے دبایا ہے۔ فرمایا، عبداللہ، میں رب کنے دعا منگی، رب تیکوں میری امت دا مفسر بݨیسی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جلیل القدر صحابی فرمیندن، ہݨ مسجد نبوی سجی ہوئی ہے۔ بھائی محمد امام بخش صاحب، تیری محفل کوں رنگ ہن، تیکوں کہیں دی دعا ہے۔ سبحان اللہ، واہ، واہ۔ دعا رنگ لیندی ہے۔ پھول تے کاٹن بݨݨا کجھ نہیں بݨدا، کجھ جُتے چاوݨ نال بݨدے۔ ٹائم دی قلت ہے، میں اپݨے ٹائم کوں آیاں۔ جݙاں مسجد نبوی حضور دے غلامیں نال ایویں فل ہئی۔ لوگو، جݙاں میرا نبی تقریر فرماوے ہا، وعظ فرماوے ہا، بڑی توجہ نال حضور دے غلام سݨدے ہن۔ ابن عباس فرمیندن، حضور تقریر شروع کیتی ہے، اپݨا وعظ شروع کیتا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضور دے غلام جھم جھم تے حضور دا وعظ پئے سݨدے ہن۔ تے موضوع کیڑھا ہئی؟ خان محمد فریدی ݙسی ڄلیا، میں تاں ایہو موضوع آ کیڑھا۔ فرمایا، من جاء بالحسنة فله عشر أمثالها۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ فرمائے، جیڑھا وی اللہ دے راہ دے ہک ݙیندے، رب اوکوں 10 عطا۔ واہ، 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 واہ۔ سمجھ آئی ہے یا نہیں؟ سبحان اللہ، سبحان اللہ۔ سجݨو، میرے نبی صدقہ و خیرات دی فضیلت بیان کیتی ہے۔ مٹھی مٹھی آواز، سوہݨی سوہݨی آواز۔ اڄ دنیا دا کوئی عالم پڑھدا پیا ہووے، خطیب پڑھدا پیا، لوک آہدن یار، ایندا استاد بڑا قابل ہوسی، کیݙا سوہݨا خطاب ہے۔ لوگو، میرے نبی جیڑھا خطاب فرمایا ہوسی، امی نبی، اے کہیں درس دے اندر، کہیں یونیورسٹی دے اندر میرا نبی نہیں پڑھیا، پڑھاوݨ والا خدا ہے، پڑھݨ والا مصطفیٰ ہے۔ واہ، واہ، پڑھا چا قرآن ہی۔ واہ، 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 سبحان اللہ۔ اللہ تلاوت قبول فرما۔ فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، الرحمن علم القرآن خلق الانسان۔ سبحان اللہ، واہ، واہ، واہ۔ ساݙا رب راضی ہووی۔ آمین۔ جیڑھے قرآن کیتے ٹھرے، انہاں دا قبراں ہی ٹھر جے۔ سبحان اللہ۔ سردارو، او رحمان نے پڑھایا یار کوں، ایندے ترجمہ میرا پیر بھائی کلام چاتی ہے، میں اوندی بار بار کنڈ تھپیندا ہونداں۔ اوئے رب اپݨے یار کوں آپ پڑھائے۔ اینکوں دور دے نال دا پتہ اے۔ لڄ لکھ میل پرے جیڑھی ڳالھ تھیوے، اینکوں ہر ہر ڳالھ دا پتہ اے۔ کل گزری کل دے علم وچ ہے، تے ہر آوݨ سال دا پتہ اے۔ دل دھڑکے دا فرق اینکوں دل دے حال دا پتہ اے۔ حضور نے تقریر فرمائی ہے، موضوع کیا ہا؟ صدقہ و خیرات دا ثواب کتنا ہے لوگو؟ صحابہ جݙاں سݨیا ہے، جھوم اٹھن، جھومدے ٻیٹھن۔ اللہ، صدقہ خیرات کرݨ دا جذبہ پیدا تھی ڳئے۔ بڑھ چڑھ تے صدقہ خیرات پئے ݙیندن۔ ابن عباس فرمیندن، ہک ٻاہروں دیہاتی آیا ودا ہئی، اعرابی، جئیں نواں نواں کلمہ پڑھیا۔ سبحان اللہ۔ واہ واہ، واہ واہ۔ او وی آیا ہویا ہئی، اٹھ تے سوار ہئی، حضور دی زیارت کرݨ آیا ہئی۔ او وی صدقہ خیرات دی فضیلت سݨدا ٻیٹھا ہے۔ لوگو، اتنا جذبہ ہویا ہے، اٹھ کھڑے تے، یا رسول اللہ، فداک امی و ابی، میرا ماں پیو قربان ونڄے۔ یا رسول اللہ، اے جیڑھا اٹھ ہے، میکوں ݙاڈھا پیارا ہے۔ میں آہدا پیاری شے اللہ دے راہ تے ݙیواں۔ میرے نبی فرمائے، میرا غلام، نبی قرآن سݨیا، او مومن نہیں بݨ سڳدا جب تک اپݨی پیاری شے اللہ دے راہ تے نہ۔ ہاں، سبحان اللہ، واہ واہ، واہ واہ۔ ٻولی سمجھ آندی پئی ہے؟ سبحان اللہ۔ کوئی فارسی دا نہیں، سبحان اللہ۔ اردو دا نہیں، کوئی کوٹ تے مٹھݨ دی کوٹ دی کوٹ۔ ہاں۔ واہ واہ، واہ واہ۔ آؤ صحابی اٹھے نے، یا رسول اللہ۔ حضور فرمائے، نوی سݨیا قرآن؟ فرمایا، لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون۔ سبحان اللہ، واہ واہ، واہ واہ۔ سبحان اللہ۔ اللہ فرمائے، پیاری شے اللہ دے راہ تے ݙے، پیاری۔ حضور دا غلام آہدے، آقا، اے اٹھ میکوں ݙاڈھا پیارا ہے، میں آہداں ایکوں تہاݙی خدمت دے اندر پیش کرینداں۔ آقا، ایکوں ویچو، ایندا پیسہ غربا مساکین اچ تقسیم فرما ݙیو۔ حضور فرمایا، بلال، اوئے جی اوئے لجپال۔ ہائے، واہ واہ، واہ واہ۔ توں صحیح لجپال ہے۔ سبحان اللہ۔ مغرب تھیندی پئی ہے، تہاݙا جوش ودھ۔ ہائے۔ کیویں نہ ودھے جے آئے جو ہوندے وے۔ سبحان اللہ۔ انہیں کنے پچھو جیڑھے ظہر تے آئے بیٹھے۔ بے شک۔ حضور دے غلام، آقا، میں آہداں میرا اٹھ کوں ویچ چھوڑو، غربا مسکینیں کوں پیسے ونڈا ݙیوو۔ حضور فرمائے، بلال جی لجپال، فرمایا، میرے خطاب دوں بعد، وعظ دوں بعد، ایندی نکیل پکڑ، رسیاں پکڑ، گھن ونڄ منڈی دے اندر، ایندی ٻولی لا ݙے، ویچ تے پیسے غربا اچ۔ بلال ٹریا ہے، آمنہ دے لال فرمایا، عمر، ڄاݨدو عمر کوں؟ سبحان اللہ۔ مراد مصطفیٰ، قوت اسلام۔ میرے نبی فرمایا، عمر، دنیا دے لوگ ویسن، رشتے دار روندے کھڑے ہوسن، بھرا روندے کھڑے ہوسن۔ عمر، جݙاں توں دنیا توں ویسیں، دین اسلام تیری خاطر روسی۔ سبحان اللہ۔ واہ واہ۔ جی یا رسول اللہ۔ فرمایا، عمر، توں ایندے پچھوں ونڄ، پیسے میں ݙینا، مال میݙا، ونڄ ٻولی لڳے، اٹھ کوں توں خرید آ، میں محمد دی دربار میݙے واسطے گھن آ۔ علماء ٻول پن، علماء فرمیندن، حضور آپ ٻولی نہیں لائی اس واسطے جݙاں میݙا حضور خریداریں دے وچ شامل تھی ونڄے نا۔ لوگو، حیا دی تعظیم دی وجہ کنے حضور دے غلام نبی دی ٻولی توں ٻولی نہ لاوے۔ آئے ہائے، سبحان اللہ، واہ۔ یا سرکار، رنگا تاں مک ونڄے۔ سبحان اللہ۔ میں مکینا تقریر۔ اٹھ کوں گھن کرائیں عمر سئیں گھن آئے، نبی سئیں فرمائے، میݙے عمرا، ایں اٹھ کوں ٻدھ ݙے، جتھاں ٻئے جانور ٻدھے ہوئن۔ ٻدھیج ڳئے، سویر ہو ڳئی، میݙے نبی تہجد دی نماز پڑھیے، تہجد دی نماز پڑھ کریں سرکار گھر چوں ایویں تشریف گھدی آندن، مسجد نبوی دو پئے آندن۔ او اٹھ جݙاں ݙٹھا ہے نبی سئیں دے چہرے مبارک کوں، لوگو، اے جانور ہے، اے بھڄا ہویا نہیں، اے کوئی ترس اچ نہیں ڳیا۔ واہ۔ قاری غلام محمد صاحب، ہائے۔ جملہ وݙا ہے، پتہ نہیں تساں کیویں ٻولیسو۔ واہ، واہ۔ نواں جملہ ݙینا۔ میں آہداں، اے جیڑھا ادب ہے، اے خودوں ہوندے جیکوں رب ݙیوے۔ ہاں، ہاں، بے شک۔ ہاں، اللہ دا کم ہے۔ سبحان۔ اے ادب ہر بندے دا کم نہیں۔ ادب اللہ دی عطا ہے۔ کوئی جتیاں چیندے رل ڳن، کہیں گردن دے وچ سریے رکھیندے مر ڳن۔ ہائے۔ سمجھ ڳیا ہوسو۔ ہائے۔ ہائے۔ کہیں دی گردن وچ سریا ہے، کوئی تاں جتی چا تے خوش ودے تھیندن۔ میں آہداں، اچی ڳچی کرݨ نال نہیں ملدا، جݙاں جیکوں ملے، نیاز وچ ملے، جتی چاوݨ نال ملے۔ واہ، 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 بے شک، بے شک۔ اللہ دے بندیا، خوش تھی اپݨے مقدر تے، ناراض نہ تھیندا کر، تھجدا آوا۔ منہ تے 13 نہ وڄے، ایویں چہرہ کھلے جیویں بہار جو گلاب دا پھل۔ سبحان اللہ۔ مقدر تے خوش تھی، پتہ نہیں کتھاں سارا وقت گزر ونڄے ہا۔ حضور دے نزدیک ڳن تے اٹھ جو ݙٹھے چہرے کوں، اسمان دو منہ کیتس۔ آخر بھاویں جانوراں کوں پتہ ہا۔ آہدے، اللہ، اللہ، میکوں انسانیں والی زبان ݙے، میکوں ٻولݨ والی زبان ݙے، میں نبی سئیں دے اتے کجھ درود و سلام دے لڑیاں نچھاور کر ݙیاں۔ میں نبی سئیں دی ذات کجھ درود و سلام دا پڑھ گھناں۔ اللہ، او ہے جیڑھا کن فرماوے، فیکون تھی ویندے۔ رب او ہے۔ فرمایا، تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ اللہ تلاوت قبول فرماوے۔ لوگو، میرا نبی جݙاں قریب آئے، او اٹھ ٻول پئے، آہدے، الصلاۃ والسلام علیک یا زین القیامہ، الصلاۃ والسلام علیک یا سید البشر، الصلاۃ والسلام علیک یا شفیع الامم۔ سبحان اللہ۔ جݙاں اٹھ نے درود و سلام پڑھے، میرے نبی دی توجہ اݙاہیں ہو ڳئی۔ سبحان۔ معلوم تھیا، جیڑھا وی، جتھاں وی، جیڑھے کون اچ وی درود و سلام پڑھدے، میرے نبی دی توجہ اݙاہیں تھی ویندی ہے۔ اے تاں جانور پڑھے نے، میرے نبی قریب آئن۔ شفقت والا ہتھ، ایویں رحمت والا ہتھ، ید اللہ والا ہتھ چا تے ایویں اٹھ دے سر تے کھڑے بھاویندن، فرمائے نے، وے یارا، حال ݙے، کتھاں بچپن گزاریو، کتھوں آئیں، کیویں آئیں؟ میں محمد دی سواری بݨݨ واسطے کتھوں آئیں؟ لوگو، اللہ دی ݙتی طاقت نال نبی ڄاݨݨ والا، ایویں ݙکھ سکھ ونڈیندے پن۔ اٹھ ٻول پیا تے، یا رسول اللہ، جیڑھا تہاکوں اعرابی، اے صحابی تہاکوں اٹھ ݙے ڳئے، ہیں کنے پہلے میں ہک یہودی دی ملکیت اچ ہامی، او یہودی کیا کریندا ہئی؟ میکوں رات دا جنگل دے اندر ٻدھ آندا ہئی، میں کئی کئی دن جنگل دے اندر گزار ݙیندا ہامی۔ حضور فرمایا، وے اٹھا، کیویں توں بچ ڳئیں؟ اتھاں تاں جناب نا شیر راہندن، جنگل دے جانور راہندن۔ آہدے، مدنیا، بچ نہ سڳدا ہامی، پر صدقہ آمنہ دے لال۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یکا صدقہ آمنہ دے لال۔ بے شک، بے شک۔ صدقہ تہاݙا میں بچ تے آیاں۔ حضور فرمایا، او کیویں؟ اٹھ اپݨی داستان شروع کیتی ہے۔ آہدے، مدنیا، میکوں میکوں جݙاں میݙا مالک ٻدھا ہویا، رات تھی ونڄے ہا، ایویں جانور میݙے گرد ایویں جناب اعلیٰ میݙے قریب آ ونڄن ہا، ہک ٻئے کوں آکھن ہا، وا خیال کراہے، کئی ڳالھ نہ آکھائے، نبی دی سواری بݨ۔ ہائے ہائے، واہ واہ، واہ واہ۔ ویسے سبحان اللہ بݨدی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ خیر، اڳلا جملہ کھڑے۔ جنگل دے جانور درندے ہک ٻئے کوں آکھن ہا، اوئے خیال کرائے، متاں بے ادبی نہ تھی ونڄے، اے نبی دی سواری بݨݨ والی ہے، ہیندی ادب کرائے، پیر چمائے۔ لوگو، نبی دی سواری اڄاں بݨی نہیں، اڄاں مدینے چ نہیں آئی۔ اٹھ حال کھڑا سݨیندے، یا رسول اللہ، میکوں ݙسو، حضور دی محبت کوئی ایسی ہے بندے دی؟ آہا، سبحان اللہ، سبحان اللہ۔ اے ایسی محبت ہے، سبحان اللہ۔ بندے دا حلیہ ہی تبدیل کر ݙیندی ہے۔ واہ۔ اللہ اکبر۔ یا رسول اللہ، ہݨ ہک عرض ہے، حضور اوں سواری دے اتے اکثر سواری فرماون ہا۔ سواری نے عرض کیتی، ماہیا، ہک عرض ہے، میری عرض ہے، یا رسول اللہ، جیویں میݙے اتے دنیا دے اتے سواری فرمائی ہے، میں آہداں قیامت دے ݙینہہ ایویں میݙے اتے سواری فرمائے۔ یا رسول اللہ، ݙوجھا سوال ہے، جو جے کرے وصال توں بعد، یا رسول اللہ، میݙے اتے تساں سواری فرمائی ہے، لیکن میں آہداں تہاݙے ونڄݨ توں بعد کوئی غیر نبی میݙے اتے سواری نہ فرماوے۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ واہ، واہ۔ حضور فرمائے، تیرا ݙوہاں ڳالھیں قبول ہو ڳیاں۔ سرکار دا وصال باکمال ہویا۔ لوگو، ایہو اٹھ سواری اتنا رنی لوگو، جیندے اوں کنے پچھو، تیرے دل دے اندر حضور دا عشق ہوندے، محبت ہوندے۔ حضور دی سواری اللہ کئی سال زندہ رہی ہے۔ ایں سواری دے اتے کہیں غیر نبی سوار نہیں ہویا۔ نبی اڄڑے وساوݨ والا، روندے کوں رہاوݨ والا، بندے تاں بندے، پر جانور وی درود و سلام پڑھن۔ رب ہی نبی ہی دی وی مراد پوری فرما ݙتی۔ سبحان اللہ، واہ، واہ، سبحان اللہ۔ کیا بات ہے، سبحان اللہ۔ کہیں وی ٻیٹھا تھا، ارشاد کروینی میݙے کول تھا۔ آ نبی دا غلام آ، نبی لجپال پریتاں نوں توڑدے نہیں، جیندی ٻانہہ پھڑدے اونوں چھوڑ دے۔ واہ واہ، سبحان اللہ۔ کلھے ٻیٹھے ہیں، فیصلہ کروں۔ ہک جنگل دا جانور نبی سئیں تے درود و سلام پڑھے، نبی ہوندی مراد پوری کر چھوڑے۔ واہ واہ۔ تے ہووے کلمہ پڑھݨ والا، حضور دا عاشق ہووے، غلام ہووے۔ اے درود و سلام پڑھے، نبی ایندے گھر کوں کیویں نہ رنگ لاوے۔ ہاں، ہاں، سبحان اللہ۔ واہ۔ نبی سائیں دا جتھاں ذکر تھیوے، بھائی جام امام بھائی صاحب، اتھائیں میݙا نبی قدم رنجی فرمیندے، جیندے گھر وسیندے، جیکوں رہیندے۔ علامہ قاری غلام محمد صاحب، روندے رہاوݨ والا۔ واہ، واہ، واہ۔ تیں نہ پڑھیا، جلال پور تک سے۔ واہ، واہ۔ ہاں، روندے رہاوݨ والا، اڄڑے وساوݨ والا، روندے رہاوݨ والا، اڄڑے وساوݨ والا، روندے رہاوݨ والا، اڄڑے وساوݨ والا۔ دشمن جو در تے آون، چادراں وچھاوݨ والا، روندے رہاوݨ والا، اڄڑے وساوݨ والا، روندے رہاوݨ والا، اڄڑے وساوݨ۔ محمد ظفر بھائی تے نظر پیا کرے نا۔ سبحان اللہ۔ سرکار دی ولادت جیں ویلے ہوئی ہے، مشرق والے پکھی نے صدا کیتی ہے، جلوں مبارک جو جلوس بݨاؤ۔ ظفر بھائی، ہݨ مغرب والے پکھی نے صدا کیتی، جلوں مغرب۔ کرݨ والے کوں جناب مبارکباد ہی ݙیوں۔ ایݙوں وی پکھیں دا جلوس اٹھیا، ایݙوں وی پکھیں دا جلوس اٹھیا۔ درمیان اچ ملدن، پچھݨا کریندن، وے یار کیݙے؟ او آہدن، تساں کیݙے؟ آہدن، اساں اڄ سرکار دی آمد آمد تھی ڳئی ہے، مبارک ݙیوݨ آئے ہیں۔ آندے پکھیں دا چلکار سوہݨا مدنی آندا پئے، آندے پکھیاں دا چلکار سوہݨا مدنی آندا پئے۔ آندے پکھیں دا چلکار سوہݨا مدنی آندا پئے۔ تھیا گلشن باغ بہار سوہݨا مدنی آندا پئے۔ آندے پکھیاں دا چلکار سوہݨا مدنی آندا پئے۔ آندے پکھیاں دا چلکار سوہݨا مدنی آندا پئے۔ اللہ پاک تیکوں خوش رکھے۔ اللہ تیکوں ٻالیں نال آباد فرماوے۔ اللہ تیرے بچے قرآن دا حافظ و قاری بݨاوے، مالک الملک سچا پکا نمازی بݨاوے۔